السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ کیا ہے؟ کیا ݙیہدے ہیں؟ اوئے بھوں چاوݨے، میݙے منہ در ݙیہدے ہیں۔ چلو نا بھوں چاوݨ۔ آؤ نا، آؤ۔ اڄ جیڑھا نا، توں آہدا ہوسیں بھئی، ایہو حسن کݙے ڳیا؟ ڳیا۔ او یار، حسن جیڑھا نا شودا، کݙے ہے؟ استاد سݙے، استاد، استاد دی یعنی کہ نا نوکری کریندا ودا ہے۔ میں ہݨ دکان توں آیا۔ توں چلو دکان توں ہݨ ہے، میݙی یعنی کہ نا آپ دی طبیعت خراب ہے، ہیں واسطے جیڑھا نا کم۔ کݙاہیں کائنی ونڄݨا ہئی۔ حسن ہے کائنا، او استاد دی، او اپݨا کیویں آہدے نا، ڈپٹی ودا بھڳتیندا ہے۔ تے میں طبیعت خراب ہئی، ول میں اݙے ڳیا، پھپھڑ تیݙی دی دوائی گھنݨ ڳیا، گھر ستا پیا ریہا۔ ہݨ ٹائم تھی ڳئے مال دا، تے بھوں چا تے مال کوں سٹ، تے ول گھاہ وڈھینے۔ جلدی جلدی مارو سارے چینل کوں سبسکرائب، تے ول جیڑھا نا اساں وڈھینے گھاہ۔ اڄ کامران میݙے رلے وڈھویسی گھاہ تے سٹویسی مال کوں۔ ایݙے اپݨا پرسوں، اڄ ٻدھ ہے، سوار کوں پاݨی لایا سے تے زمین بالکل جیڑھا نا سکی پئی ہے، اساں وچ ٹردے ودے ہیں۔ تے کافی ݙینہاں دے یعنی کہ تقریباً پاݨی لڳا ہویا، ول زمین پاݨی پیوݨا تاں ہے نا۔ کامران ہݨ چیندا ہے بھوں، ول پینے مال کوں، ول اڄ ایندے کولوں وڈھوینا میں گھاہ، گھاہ وڈھوا تے سٹوینا مال کوں۔ لیکن آہدے ابو میݙے کولوں گھاہ وڈھیجݨا کائنی۔ میں ہاں درزی، میں کہ درزی جیڑھے ہوندن تے او کے آہدن بھئی گھاہ ساݙے توں کائنی وڈھیندا ہوندا۔ گھاہ وڈھیندا ہوندا ہے۔ کائنی وڈھیندا ہوندا۔ نہیں، نہیں، گھاہ وڈھیندا ہوندا، اے کیڑھی ڳالھ ہے بھئی؟ درزی بندے کائنی وڈھیندے گھاہ۔ ہاں، درزی بندے کے کریندے ہوندن؟ درزی بندے تورے پھیرے کریندے۔ درزی کے کریندے ہوندن؟ آپ دا کم کریندے، ول آپ دے روک دے ٹورے پھیرے۔ آ، ٹورے پھیرے میں تیکوں لوینا، اے مال دا پہلے کم تے بعد اچ۔ جلدی کر، ایویں بھوں چویندا ہے۔ چلو۔ چلو، آ، ایݙے آ ول توں جیڑھا نا، ایݙوں موبائل پکڑ، میں آپ بھوں چانا۔ اے موبائل کائنی ہوندا، کیمرہ ہوندا۔ اچھا، کیمرہ، موبائل ہی اوہا ڳالھ تے کیمرہ ہی اوہا ڳالھ، ساری ڳالھ اوہا ہے، لیکن ڳالھ اے آہدے، میݙے کول بھوں نہیں چودا، بھوں آپ دا آپ چاؤ۔ اے ݙیکھو، اے میݙے برابر کھڑا ہے۔ اے میݙے برابر کھڑا ہے، جوان امان ہے۔ ہیں، تے آہدے میݙے کولوں بھوں نہیں چودا۔ ہیں، ہیکوں ݙیکھو تے سہی، اے کتنا ہک وݙا ہے۔ اے میں تھوڑا جیہا یعنی کہ نا وݙا ہے۔ ݙیکھاں، کتھوں وݙا ہے؟ سر تاں میݙے برابر آیا کھڑا ہے۔ ہیں؟ چلو یار، میں ول بھوں چانا ول ہݨ ٻیا کیا کراں یعنی کہ نا، ہلا۔ حالی اساں پراݨا بھوں کھویندے پئے ہیں، الحمدللہ بچا پئے۔ نواں جیڑھا ݙکھا ہوئے، نویں دھاڑ اوویں لمبی تے پئی ہے۔ نویں دھاڑ او پئی۔ حالی اساں ہتھ کائنی لایا سے۔ اے وی ہے۔ او کیویں آہدن، حق ہمسایاں کوں وی بھوں ݙتے سے، اے نہ آکھو بھئی کائنی ݙتے سے، مُل کائنی ویچے سے۔ لیکن ایویں کوئی ڳݨی ڳݨی جیکوں ضرورت ہے، اے چا ڳیا۔ تے ہݨ او کݙݨ آندی پئی ہے گݙی؟ گݙی سی سویلے، سویلے انشاءاللہ جیویں وتر آندی ہے نا۔ جا۔ سویلے جیڑھا نا ایندے ہل شل مار لیوݨے، تلی جیڑھی ہے۔ ہاں جی، ہݨ گھاہ وڈھیسو۔ ہݨ گھاہ وڈھیسو۔ میݙے کول ونڄ وڈھیندا ڳالھ کھری۔ کیوں؟ جی حسن آپ آندا پیا، آپ وڈھیسی۔ حسن یار کم توں تھکا آیا نا۔ گھاہ توں وڈھ، میں سگریٹ بکھیندا پیا اتھائیں۔ تے میں ٹاٹ تے ٻاہندا۔ جی ہاں۔ تے توں جیڑھا نا۔ نہیں، نہیں بھائی، میں کول گھاہ نہیں وڈھیندا، ڳالھ سدھی۔ بھائی، ساݙے کول گھاہ نہیں وڈھیندا۔ وڈھو تے بھاویں وون کو نہ وڈھو، میں بھوں سٹا، میں تے بیاں تے ٻاہندا۔ تے بھوں تاں میں سٹ لواں، او کیڑھی اوکھی ڳالھ ہے۔ اپݨے تے گھاہ نہیں وڈھیندا۔ اچھا۔ ہاں، آپ دا وڈھ، ولا وڈھ۔ گھاہ دے وچ آیا ٻیٹھا، ٹاٹ وچھا تے ایݙے پلتھا مار تے ٻیٹھا، اے وی پاندر یعنی کہ نا پلتھا مار تے آ تے ٻہہ رہی ہے۔ میں آکھیا گھاہ وڈھ، آہدے گھاہ میݙے توں نہیں وڈھیندا، بھئی تیݙے توں گھاہ نہیں وڈھیندا تاں ٻیا کیندے کول وڈھیسی؟ نکا نکا گھاہ ہک ہتھ اچ نہیں آندا۔ نکا نکا آہدے نکا نکا گھاہ ہے، ہتھ اچ نہیں آندا۔ ہتھ اچ آسی توں مٹھ تاں گھت۔ ایݙے ہور مرد رکھ، توں ایݙے مٹھ تاں گھت نا گھاہ کوں ݙیکھ۔ اے ݙیکھ، کتنا گھاہ اے پاڳل ݙیکھ۔ اے تلے کا نا کیمرہ۔ تلے میں کیتی ٻیٹھاں، ݙیکھ نا برسین ݙیکھ کیویں۔ اے اتنے دا میݙے وݙے وݙے کبوتر ہن۔ یار، ایݙے وݙے وݙے کبوتر کے ہن، توں گھاہ وڈھ، اللہ دا بندہ۔ میں ذرا ڄاݨا نا، 2 منٹ ٻیٹھاں ول میں تاں گھاہ بھئی او کروے نا۔ بھئی ساݙے کول بھئی گھاہ نہیں وڈھیندا، ڳالھ کھری۔ کیوں نہیں تہاݙے کول گھاہ وڈھیندا؟ اور منہ کر ٻہہ نا۔ میݙے تے ایݙے منہ کر ٻہہ نا، کیمرے آلے منہ کر ٻہہ نا، توں جو میں اے ٻیٹھا سا۔ اے اڄ ایندے استاد ایکوں چھٹی ݙتی ہے، ایندا استاد کنے کم کیا ودے چپارے، یعنی کہ نا کے ہئی کبوتراں دے، یعنی کہ نا ایندے چ ہئی مست ہئی۔ تے ہݨ لیکن گھاہ آہدے میݙے کول نہیں وڈھیندا۔ بھئی توں کیا ہک چھٹی کشا دی کیتی ہے، میکوں اے ݙس۔ کھڑ ڳئے، تیکوں پتہ کائنی ہوندا بھئی ساݙا اپݨا گھر دا کم وی ہے پیا اساں کرݨا ہوندا ہے۔ چوکھا کم ہوندا ہے، ہوندا تاں صرف ڳنڈھڑی گھاہ دی وڈھݨی ہے۔ او اندازہ کرائے سئیں، ہک ڳنڈھڑی گھاہ دی وڈھݨی ہوندی ہے، ہک ڳنڈھڑی گھاہ دی وڈھݨی ہوندی ہے۔ گھر اچ کتنے ہک ڈھور کھڑوتے نے، ہک ڳنڈھڑی نال ساکوں ٻیا کوئی کم کائنی ہوندا۔ ہیں؟ کمال ہے بھئی، تیں بندے دی یعنی کہ ݙاتریاں میکوں تاں گھر کائنی لبھیاں۔ ہاں، نہیں کہنا۔ کتھے ہن؟ گھر ہی پئین، تہاکوں پتہ ہی۔ او یار، میکوں کیا پتہ، میں نال توں پٹیندا کیوں پئیں؟ میکوں کیا پتہ بھئی کݙے ہن ݙاتریاں، کݙے نہیں۔ ہاں، پوری چپاری گھر ہوندے، پوری چپاری اساں کرے، اتھے کرے، یعنی کہ نا، کھیݙدے ہیں۔ ہے نا، گھاہ ہی نہیں وڈھ سڳدے، گھاہ میں وڈھاں، تہاݙے توں نہیں گھاہ وڈھیندا۔ استاد چپاری استاد دے پاسے اڳلے کم تے ریلی رکھے تے ہݨ ڄاݨا نا ٹراں ڈھیلیاں تھئیاں ودین بھئی تساں گھاہ نہیں وے وڈھا۔ اساں سویل دا پتہ نہیں کتنا ہک کم کیتا سے، توں آہدے گھاہ نہیں وڈھا۔ بھئی گھاہ تاں ارے بھئی گھاہ ہی تے او آویاں سوہݨا بھئی ڄاݨا گھاہ گھر وڈھا پیا ہووے تے توں آ تے بھئی ڄاݨا نا مال کوں بھئی سکون نال تھی تے سم پیواں۔ بھئی گھاہ دا کم آئی، چلو توں آ تے کرے آ، بھئی ڄاݨا دفعہ مار کھا کوں آکھ بھئی میݙا اپݨا پڑھائی the time ہے، میں پڑھݨا ہی ہے، بھئی ایہو ہوندے، کوئی نہ بے وقوف نہ ہووے تاں۔ دماغ۔ ایݙوں اے باندر دے منہ والا ٻیٹھے، ہک ماراں تیݙے منہ دے اُتے، چپاری ہئی کبوتراں دے، یعنی کہ نہیں دے چاویں توں۔ تے اڳے میں گھاہ دی کرے نہ ہونا۔ کون پیو تیݙا کریندے؟ او نہیں کریندے، ہݨ استاد ہݨ سݙ لئے کوئی اساں۔ استاد سݙ لئے، استاد سݙ لئے۔ بندہ ہوندے آپ دا آپ کریندے کوئی نہ، یعنی کہ نہ میکوں تساں آہدے وے ہݨ میں تہاکوں گھاہ وڈھ ݙیواں، اڳے میں وڈھ ݙینا۔ تے ہݨ میں آپ دی کبوتراں دی آپ نہیں کریندے، میں کہیں کوں ساݙا نہ ہووے انہاں کوں۔ کرو۔ کبوتراں دی آپ دی آپ کریندے۔ دیجت مرے، اڳلی وارا میں داݨے رکھے نا، ہک سائیڈ تے مݨ داݨاں دا پیا، اڄ ونڄ تے ݙٹھے صرف تے 5 کلو داݨاں دا بچا پیا۔ تے اے کھاندے نہیں؟ کون کھاندے؟ کبوتر نہیں کھاندے۔ کھاندے۔ میں ݙسے نا تیکوں کہی دا، اوئے او کہی دا رولا ہی ہائی، یعنی کہ نہ او ایہو کیتے تے۔ میں او کہی ڳولی رکھی تاں پر گھاہ کائنی ملدا۔ اچھا، چلو ٹھیک ہے، میں ہݨے گھروں تھی آواں، ول میں آندا پیا ہیں۔ ٹھیک ہے، میں ہݨے آیا، ہݨے آیا۔ ناراض تھیا کھڑے حسن سئیں، آہدا بھئی ڄاݨا نا چپاری تیں کے کیتی رکھے، ایندے کوں آنا تے واپسی ݙسے نا۔ اپݨا ایہو ویڈیو تے میں اتھائیں اینڈ کریندا پیاں، دعاواں یاد رکھیسو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ اللہ ہی حافظ تے کاوڑا ٻیٹھے، میں جلدی جلدی گھاہ وڈھاواں نا تاں او نہ ہووے رس نہ پوے۔